هاد لو تي بي واش قالكم insérer des symboles. كيفاش نانسيريو ان symbole؟ دونك نروحو للكرياسيون. plutôt je m'excuse, نروحو l'insertion. D'accord. Oui. اهو insertion عندي لهنا symbole. دونك جو un petit peu نحلو لكم باش يبان لكم. هاو كي نكليكي انسيرسيون دونك البارح لا سيمين باسي هضرنا على لاكوي وهضرنا على لا ميز اون باج. هاد السيمانه ان شاء الله on va parler sur insertion. كي ندير انسيرسيون واش يخرج لي؟ واش معناتها انسيرسيون؟ دونك انسيري واش نقدر كمان انسيري؟ نقدر انسيري ان تابلو اون ايماج دي كومون دير هاد كيفاش هذا وي دي فورم الله يرحم والديك دي غرافيزم genre une définition نقدر نجيبها من ويكيبيديا une vidéo ainsi de suite des commentaires une zone de texte ça veut dire place نكتب فيها d'accord après عندنا des équations et des symboles انا نروح للسامبل d'accord نكليكي عليها ونكليكي على autre symbole d'accord تخرج لي هاديه فيها les caractères spéciaux pour écrire donc باش نجبد les équations باش نجبد les symboles كامل اللي نقد d'accord مدام معليش عاودي كيف دخلتي؟ دونك نروحوا للسامبل وين عندكم سامبل نكليكي على هاد لو بتي تريونغل ونكليكي على autre symbole d'accord oui maintenant واش نشوفوا شكون هادوما je m'excuse d'accord maintenant قلنا سي بو عندنا équation ونخرجوا autre équation على حسابه هو واش عطانا لا première équation مادام هادو لي سين تاع القبايل كيفاش لي سين تاع القبائل شفتهم يتبعوا لهم شغل شويه مادام سالا غير حاوز مازالك دونك نروحوا سامبل نخرجوا اوتر سامبل هادو هما كامل لي سامبل اللي عندنا دونك واش حنخرجوا فيهم لا بروميير هادي كيفاش تسموها نتوما في المات معليش دونك هادي نجيو نحوسوا عليها لهنا في لي سامبل ديالنا داكوغ اسكو سي كلا واش راني نهضر وي مدام نجي من الديبي وقاعده نحوس عليها حتى نلقاها هي دو بريفيرونس كي يكونوا عندنا هادو مع ماتيماتيك وين نروح للسامبل نكليكي على سامبل وهاي لا بروميير اللي تخرج لي داكوغ et je vais cliquer على insérer est-ce que c'est clair donc شوفوا هي دو بريفيرونس هي تقدروا ديروا insérer puis fermer puis تكملوا ليكواسيون ديالكم x ainsi de suite mais تولي عندكم une autre genre يولي عندكم un autre symbole باش ماشي chaque fois نخرج نعاود ندخل واش ندير نخلي توجور هذه تاع السامبول تاعي محلوله نصغرها برك ونجبدها دو كوتي ونجي نخدم ليكواسيون ديالي ابري نحوس على appartenir جينيرالمون هادوما لي سامبول ماتيماتيك نلقاوهم في سامبول داكوغ دوك نحوس على هنا appartenir على appartient هاد الاو نجي نحوس عليه كلاش تقولوا لي داكوغ والله il est quelque part par là non ça c'est pas ça هذا مش بالمقلوب كيفاش بالمقلوب وي دونك اذا ما لقيناش لهنا وراه فوقاني هذا نو هذا لا الفوق كاع زيدي طلعي لا ماشي هذا لا ماشي هذا دونك نقلبوا هنا نشوفوا لا ما لقيناش هنا نحوسوا ايا والله نلقاوه هنايا مع سامبل ماتيماتيك هاهو هذا هو ارجو نو مقلوبة هاو دونك شوفوا انا هنا كاسكو جي في هذا حبيت نسوبريميه داكو انا راني هنا حبيت هذا نسوبريميه ماشي نكليكي على فيرمي ونسوبريميه نعاود نحط غير لو كورسيس ديالي لو كورسيس هو هذا اللي راني نبوجي فيه داكو نعاود نحطو لهنا في لاباج ديالي ونكليكي
et je vais supprimer. D'accord? نعاود نولي la page et cliquer على insérer. Est-ce que c'est clair? Oui, madame. Après نكمل les autres l'équation ديالي complète. العارضتان هادوك سوا تحبوا تجيبوهم من الناس ها سوا منايا ديريكتومون سوا كاينه وي ديريكتومون في الكلافي فو كليكي على Alt GR plus 5. D'accord? Donc في الكلافي سي Alt GR. شفتوا عندكم l'espace هذاك وين عندكم لو بوطون تاع espace قدامه كاين مكتوب Alt GR تكليكيو عليه و ميم طون تكليكيو على 5 كيما ديروا arrobase. D'accord? 0 virgule نعم Oh, نخدمو تي بي او ميم طون معاك نعم نخدمو تي بي او ميم طون معاك دو بريفيرونس انا ماذا بيا تخدموا او ميم طون معايا. داكور باسكو ما لقيتش الاكس لا الاكس تجبديه من الكلافي تاعك داكور بالكلافي. داكور ميرسي. هي دو بريفيرونس حطوا كيما راني حاطت لكم انا جو حطوا البارطاج ديكرون ديالو حطوه ا فوتر غوش وحطوا الفيشي وورد تاعكم ادروات وي او ميم طون جوستومون تخدموا جوستومون كيف كاين دايره هكا هكا ابري نروح نحوسو دوكا على انفيني. ما درتش بلوس وي جو ميكسكوز بلوس نحوسو هنا على انفيني هاي انفيني. D'accord? Est-ce que c'est clair? oui, madame. Et les autres? وي مدام Après, نكملوا l'équation ديالنا. Après عندنا point virgule. هادو كامل شوفوا عفايس اللي نقدروا نديروهم بالكلافي نديروهم بالكلافي. عندي point virgule. Après نجبد y كاين un petit espace. ياك قلنا l'espace يجي toujours après la virgule. Y est égal alpha. Alpha يجي caractères spéciaux. وراي alpha هاي. Alpha insérer. Là, j'ai oublié de mettre les espaces. Donc, عندي X. نكبر لكم الكتيبة أحسن باش تبان لكم. هاكا سي بيان خير ياك. أبخي عندنا 3. قريتكم السمانة اللي فاتت تقولوا لي 3 كيفاش نردها للفوق كيفاش نردها إكسبوتونسيال. الأس من الفوق مهنا كيفاش X2, ندير؟ madame. X2. نسيليكسيونيها ونطلعها بالإكس 2 للفوق ولا نكليكي على هادي جو في شوازير إكسبوزون. داكا كي نكمل الكتيبة ما ننساش نحي الإكسبوزون ديالي. سي بون؟ مادام بلوس. مادام بليس تنفيني وين جبتيها تليفون اكس بلوس نكتبها من الكلافيي لانفيني لهنا من سيمبول من الكاركتير سبيسيو نهبط هاهي انفيني وراهي. داكا جماعة تاع مات كاع نجبدهم سيمبول تاع مات جينيرالمون كامل نلقاوهم في سيمبول. اوكي داكا وي لا دوزيام كيسيون سيتي كوا مينيسكول راهي مينيسكول لو كان كتشوف هاو كان ماجيسكول كيفاش تجي شوف كيفاش داكور راهي مينيسكول يكبر ديك الكتيبه بانت لي ماجيسكول. Ouais, c'est ça. هي شوفوا راك تشوفوا هادوما لي زانديس لي زيكسبوزون moi de préférence خلوهم à la fin. كتبوا كامل ليكواسيون ديالكم. Je vais vous montrer par exemple. بعدوش عندنا بيتا ياك. ندير انسيري. ومن بعد عندي بيتا 1 ياك. بيتا 1 x au carré. وي كاين دي زيسباس. وي. لهنا كيما او كاري تقدروا تكتبوا زوج ما تروحوا الاكسبوزون ولا ديريكتومون في الكلافي عندكم الاس هذاك. داكا تقدروا ديروه بالكلافي الاس 2 اللي تجي تحت ايشاب. داكا ندير بلوس ومن بعد عندي اوسي انسيري بيتا زوج اسباس اكس اسباس بلوس غاما. داكا انسيري. maintenant شوفوا واش نجي نسيليكسيوني الواحد s'il vous plaît suivez cette étape. نجي نسيليكسيوني الواحد
نزيد نسيليكسيوني الزوج وعلى فون ندير لهم انديس بين زوج على ضربة. داكوغ باش ماشي اشاك فوا نضيع وقت. نعميه جو سيليكسيونيت الاولى من بعد كليكيت على كونترول من بعد سيليكسيونيت الدوزيام ورحت كليكيت على انديس هنايا ولا هاد لو باطون نكليكي على انديس. اسكو سي كلير؟ Oui, madame. Et les autres? C'est clair, madame. Ah, je le souhaite bien. Maintenant, dirons la deuxième. La deuxième, c'est la La deuxième, c'est facile. Rohou, dirons la quatrième. Non, dirons la troisième plutôt. On va faire la troisième. كيفاش نديروا la troisième؟ نجيو نحوسوا على هادوك les barquettes. Les barquettes هنا بهاد ALT gauche على 4. Ah d'accord, oui, oui. Ah non, non, c'est Alt-GR parce que qui scrolle Alt, laissez à gauche de l'espace. D'accord? Donc c'est la même chose. Qui m'a dit arrobas, نديرو Alt-GR مع 4. ياك oui. Je vais écrire l'équation ديالي 1 virgule زوج virgule 3 ياك. Et je vais fermer la barquette. With égal. نلقاوها عند تساوي. Et bon, les autres لقيتوها. Après, نجي نكليكي على هاد لو symbole. D'accord? نكليكي على insérer ونزيد ندير R. Est-ce que c'est clair jusque-là? C'est bon? Maintenant, on va voir. Nice, Marat. Passons maintenant à l'équation numéro 4. Est-ce que c'est bon? فهمتوا كيفاش نديروا بلي symbole؟ مدام هذاك لو سامبول تاع ينتمي برك اللي مازال ما لقيتوش. دونك ينتمي هذا الاو. دونك هذا تلقايه قلنا توجور نلقاوه في symbole. الاول دوزيام. وي نو هي جو بريفير تحوس عليه في symbole. داكور 4 5 6 لقيتوه بالمقلوب نو ماشي. دونك روحي للسال الأونزيام رونجي. روحي للسطر نيميرو 11. نحسب سبع لقيته مع قدام وكاين هذاك لا ينتمي والاخر. ايوا واحد ينتمي قدامه لا ينتمي. داكور سي بون. دونك نعاود بوغ هادو اللي جاو دوكا. دونك اوجوردي حنديرو لي سامبول باش نخرجوا سامبول. وين نروحوا الانسيرسيون. ابري نعاود نزومي لهم قبل. نروحوا الانسيرسيون. بانسيرسيون نروحوا للسامبول. puis on va cliquer على autre symbole. d'accord. donc كي نخرجوهم symbole autre symbole. généralement كي يكونوا عندنا des symboles mathématiques نحوسو هنا في symbole. وإذا عندنا d'autres symboles نحوسو toujours في winding ولا webding. d'accord. نكملو la quatrième équation. après on نروحو l'équation الشابة كامل فيها. كود دو كاركتير هذاك واش هو؟ نعم. كود دو كاركتير. Le code du caractère, oui. هنايا c'est 206. Donc des fois simplement تكليكي على je sais pas genre normalement تخرجها من alt. ارجع طريقة دوك نقول لك est-ce que c'est juste ولا لا. alt 206. non. Donc généralement هادو واش معناتها ça veut dire تقدر تخرجهم بالكلافيي ديالك. Madame, نعم.
معليش تعاودي راه كونيكسيون. Donc, votre camarade, il a posé la question من هذا الكود caractère واش معناتها؟ يعني chaque caractère لهنايا عنده un numéro. D'accord? وي مدام. يعني هادوما اللي تقد تخرجهم directement من الكلافيي ديالك. D'accord? En cliquant D'accord. sur Alt, en même temps تكليكيو على un chiffre. Par exemple لهنايا 206. لو كان ندير 206 ما تخرجليش exactement. D'accord? Parce que le clavier des fois يكون anglais ou la français وهنا les symboles هنا ils sont non Unicode genre ماشي باينين لنا وشنوهم. D'accord? Les noms ديالهم. D'accord مدام. اوكي مدام. Maintenant genre généralement خدموا بسامبل نتوما دونك خرجيها باسكو ما خرجتليش. كيفاش نخرج الأس؟ ما كيما لهنا في هذا وين هادية والسنين. وي دونك شوفي كيفاش نخرجوا أس2. هذا علاش صار لي كامل هكا. دونك قلنا أس2 عندنا دو فاسون كيفاش نخرجوها أس2. سواء بالكلافيي في الكلافيي تاعنا وين عندنا شتي ايشاب تحت ايشاب كاين عندنا زوج نكليكي عليها كاين عندنا هذه لا بروميير ايتاب لا بروميير ميثود ولا نكتب زوج نكتب قدامها كلمة زوج نسيليكسيونيها. جوستيك نكبر لكم غير هاد الكتيبة نديرها ندير لهنايا نسيليكسيوني الزوج ديالي ونديرها بهادي اكس والسنين اكسبوزونت. داكا داكور. كي نعاود نكمل كاين الكتيبه اللي موراها الا نديسيليكسيوني. داكور باسكو شوفوا لو كان نخليها مسيليكسيونيه الكتيبه تاعي كامل من فوقها كامل تروح لي اكسبوزونت. داكور. اذا ما خرجت لكش من الفوقه وين ديري تجي سيليكسيوني الكلمه الكتابه تاعك سيليكسيوني هاد لو بتي كاري كليكي عليه ونجي نسيليكسيوني اكسبوزونت. D'accord? D'accord. Est-ce que c'est clair maintenant? Oui, c'est clair, merci. Maintenant, شكون يقول لي كيفاش ندير la 5e équation? هيا caractères spéciaux. Je vais choisir انايا. شكون لو يخدم بالبيسي؟ انا مادام وقيلا نكتبوا قبل هذوك لي اكس ايغال 10 و اكس ايغال 0 نورمال بصح لا مالك بارطاجي ليكرون وخدميها لي. داكور. واش حنا نكوريجيو لك اسكو سي جوست ولا لا. شوفي هي كاين دو شوز يا اما دوموند دو بارطاج جو كونتينيو. داكور لازم مادام تحت ناحيتي باش نقدر نديرها. داكور نو جو داكور جو في لو ميتر. راني ديه روحي. هاني مازال ما خرجتليش بلي نقدر نكليك عليها. دونك سي بون ميتنون تو بو فير. كيف يتخرج لي هذيك تاع انولي تخرج لي بلي نقدر نكليكي فيها مي انولي بارطاجي ما حبش تخرج لي بلي نقدر نكليكي فيها. دونك عاودي تشوفي دوكاسي. داكور لا ميم شوز انا ميم شوز مدام ماش تخرج لك بريزونتي ميتنون. اي تخرج لي هكا ان بتيت فيناتر فيها انولي وفيها كليكي عليها. نو كليكي على ليكرون الداخل كليكي على ليكرون الداخل كليكي على بارطاجي. داكور خرج لكم هكا. وي سي بون. الو حنا للوورد ديالك هادي ديري كليكي على ماسكي. لا هذه داكور كليكي ماسكي باش ما يبانش هكذا صافا يبان لكم شي طابلو او يبان روحي برك. عندكم طاقه شفت تحبوا طابلو صغير كبروا لنا لي طابلو باش نشوفوا. كنت صغيراتو باسكو سافا كنت صغيراتو باسكو كنت نشوف اونطو مع البروف الوغ نشوفوا بالليكواسيون هذيك. داكور شوفي واش ديري عاودي صغري تجبديها. وي قسميها على زوج قسمي الطابلو البيرو تاعك على زوج نص لهادي نص لهادي. هيا روحي علاش خدمي كيما ساعدتك. عطوني هاد ليكواسيون كيفاش نديروها. شوفوا اللي جبد لي هاد ليكواسيون كيفاش نديرها بسامبول إلا بلس 0.25. مادام هذاك لو سامبول تاع الاخر نورمالمون فيه يجي لا ما كان 0.25 ما عجبتكش راك في الكوفيسيون راك 1.5 كوفيسيون. انا والو درت والو. الي قبل السامبول هذيك والله ما داش نقول لك ديريكتومون باش ما نديكش بزاف الوقت. قولي لي اسكو وي ولا نو. مدام شحال كوليفيسيون تاع بيروتيك؟
Normalement 1,5. C'est bon. Ouais. Allez. مادام كانوا في بالي دو شوز، كانت في بالي اما هذه تجي فيها ديريكتومون هذه تجي هذه سي فيها لا سوم. لا سوم داكور. بعدا الوغ لا سوم ما جاتش فيها. اسكو تجي هذيك كيما درنا تاع الاس ولا الاخر؟ نو ما جاش. ما على باليش قولوا لي نتوما. المهم انا من الاخر الا تخرج لي الكتيبه تاعك عندك لا سوم فوقها يا ان شيفر وتحتها كاين ان شيفر. مادام شي ديروا انديس ولا اكسبوزون. نو مادام ديروا الكارو هذايا برك ماشي اكسبوزون داروا. عندي اكسبوزون. لا انديس اكسبوزون سيوها لي بانديس اكسبوزون ونشوفوا. جيب ديري قبل واحد. ديري واحد مادام. واش ندير شوفوا كاسكو شيفر با هذاك. فير. شوفوا دونك عبد الجليل وايمن اي تو سا دونك خدموهم انتوما في لي بيرو تاعكم اللي عندكم اورديناتور. عنديش بيسي خدموهم. مادام. داكور معليش سيتا زيندان معليش. دونك ايسي اللي دارها وخرجت له ماذا به بارطاجي معنا ليكرون داكور ونشوفوا. وانا جو في فير واش هيدخل صاحبتكم ونشوف اسكو تخرج لنا ولا لا. دونك قالت بلي نروحوا لهنا نروحوا الكاركتير سبيسيو توجور ياك. جو في ميتر le 21. نو ما تخرجش مادام باسكو سي مادام فوق لاصون واش كاين؟ نعم. فوق لاصون واش كاين؟ Donc عندنا la somme allant de x est égale à 0 jusqu'à x est égal à 10. 10 Gamma fois x, virgule, l'intégrale de 0 jusqu'à plus l'infini, x fois dx. اوكي. خرجتوها لي؟ نو مازال باغي نو لا مادام نعم. باش نديرو لا سوم ونديرو بليس لانفيني من بعد نديرو انديس ولا اكسبوزون. بعديش جو سي با. شوفوا هي من الاخر إيه جو با والله. كاسي تدخل لا تيت باسكو حنعذبكم بالخف. هذه الهضره. مالك مالك دمي سيها اوكي كملي سيها. جو في ديبارطاجي مون ايكران. نرد ليكران ليا انايا. Non, quittez le partage simplement et je vais vous expliquer. انت بصح انت كملي هاد ليكواسيون داكور كملي فيها. داكور apparemment كاكيتيت نو Oui, c'est bon, t'as quitté. Oui, c'est bon. Donc, je vais le partager, moi. Donc, نعاودو نولو لهنايا. دونك على حساب هو واش قالكم هاد ليكواسيون من 7 المستحيلات تخرجوها كيما راهي بسامبول. من 7 المستحيلات. داكور. هاد ليكواسيون كيما راهي. هاد ليكواسيون la somme de x est égale à 0 jusqu'à x est égal à 10 gamma fois x من 7 المستحيلات تخرجوها بلي سامبل. ايه مادام نروحو الايكواسيون نو نديرو الايكواسيون تروحوا الايكواسيون تخرجوها بايكواسيون. شفتهم قبيله كنت نخرب مي ما ومن بعد كنسوبريمي واش عندهم هما ونكتبوا واش عندنا حنا سي سا. نو كيفاش نديرو جور نروحوا توجور انسيرسيون هادي نخرجوها بايكواسيون باسكو علاش بسامبول الاكس est égal à 0 والاكس est égal à 10 ما يخرجوناش فوق لا سوم يخرجونا ا كوتي. مادام سي بون لقيتها ندير داكور. حنا واش نديرو نروحوا انسيرسيون دقيقه نروحوا انسيرسيون وين عندنا سامبول نكليكيو عليه نكبر لكم قبل باش تشوفوا. دونك نروحوا انسيرسيون ايكواسيون جور حنا مش حنسيليكسيونيو هاد لي زيكواسيون ديالهم ديريكتومون كليكيو على ايكواسيون. اسكو سي كلير؟ نعاود وي سي نروحوا انسيرسيون ونكليكي على ايكواسيون يخرج لي هكا هاد لو تابلو بالكري ويقول لي داخل تابي ايكواسيون ايسي وتخرج لنا من فوقها كونسيبسيون. هاد لا كونسيبسيون شوفوا لو كان نخرج على ليكواسيون يروح هذيك لا كونسيبسيون نكليكي على هاد لا بارتي تعاود تخرج لي ايكواسيون. داكور. اسكو سي كلير؟ وي مادام نخير من الفوق. وي مادام. نعم نخير من الفوق. وي تخير من الفوق. ابخي حنا عندنا لا سوم هنا لي فراكسيون وين يكون عندنا قسمه هنا هادي عندنا انديس اكسبوزون. وي مادام درتها. في عود ما نروحو نديرو انديس اكسبوزون نطلع ونهبط ديريكتومون هنا. هاي نكتب باغ اكزومبل عندي اكس او كاري ها هي داكور ولا نزيد نحب نكتب ها هي ها هو اكس بلوتو بي
زعما لهنايا A X بلوتو X indice تاعو B داكوغ عندي واش تاني لهنايا سي كيكون عندي لي راسين لي ديفيرون تيب دو راسين لهنا سي لي زانتيغرال هادو انتيغرال puis تخرجوا منا لي سوم là c'est les sommes mais là c'est les produits on بعد les crochets هنا كيكون عندنا sinus cosinus ainsi de suite tangente هنا actuation genre كيكون عندنا x bar ولا les limites log et tout ça les opérations et à la fin les matrices d'accord est-ce que c'est clair Oui, madame. maintenant on va comme حنا نعاودو نسيرو l'équation تاعنا نروحو نكليكيو على équation دونك نروحو نكليكيو على équation ونبدا نخرج نجي لهنا نحوس على لا somme لا structure لا somme ديالي نجيبها هيك نخرجها من هنايا شكونها لا كيما هي شوفوا واش عطاوني اسكو هادي نو سي فو اسكو هادي نو واش عندي لا somme راهي من التحت ومن الفوق ça veut dire هادي هي وي و نو باسكو تلقاو ديفير تيب دو سوم حنا نلاقي نديرو اللي تخرج كيما هادي اون فا شوازير هادي هي داكوغ ونطابي واش عندي كوم انفورماسيون نجي لهنا نكتب x est égal à 10 ومن التحت x est égal à 0 ولا هنا عندي غاما هادي غاما كي تكون ماجيسكول داكوغ هادي غاما مين نخرجها انايا سيمبول نو ما تروحش السامبول شوف كي تخدموا بهادي ايكواسيون ما تروحش كامل السامبول روحوا حوسوا تشوفوا هاد الطابلو حوسوا عليه في الطابلو لا مش حوسوا عليه في الطابلو لا ما لقيتوهاش لهنا في الطابلو هنا ما تكزيستيش وين نروحوا راك تشوفوا لهنا وين عندي فونكسيون ماتيماتيك دو باز Oui, madame. نكليك عليها ونحوس نقولوا هنا هادوك غاما سيغما الفا هادو ما وشنوهم سي دو لتر غريك نجي نكليكي على لتر غريك وها هي وين تخرج لي سيغما ماجيسكول بلوتو غاما je m'excuse d'accord est-ce que c'est clair Oui, madame. لا ما لقيتوهمش لهنايا نجيو نحوسوا في هاد لو طابلو اللي هنايا اذا ما لقيناهاش في هاد لو طابلو اللي هنايا نكليكي وين مكتوب عندي لتر غريك ونخير باغ اكزومبل سي دي سامبول سي دي فلاش داكور انا نقول سي دي لتر غريك هنا ها لتر ماتيماتيك دو باز هنا ما نلقاهاش نجي نحوس في لتر غريك اسكو سي كلير Oui, madame. وي مدام خرجت لي انا ايا ابري نديرو فوا بوان اكس هذا ما كان ماتنو هما واش داير لي اسكو راهم صوتا لي لا لين ابري هضر لي على الانتيغرال راهم Vergule. خادمهم في لا ميم واش ندير انايا نخرج من عند هاد لو اكس وي هاد لو اكس واش ندير نجبد روحي بالكلافي تاعي نجبد مره برك مادام وي مادام وندير انعم تيت اسباس انعم وندير فيرغول وين كي سما كيمكن تعمط نروحوا وي ليكواسيون كي يكون عندك هكا كومبليكي اي تو سا دو بريفيرونس روح خدم ديراكتومون بايكواسيون ماتيماتيك هكا هاد لي زيكواسيون كامل روح ديراكتومون خدمهم بايكواسيون ماتيماتيك ندير ان بتيت اسباس نزيد ان اسباس مادام هذاك اللي قبل الاكس سي ان بوان وي شوفوا لو كان نجي ندير لهنا ان اسباس ونجي نخدم جون شوفوا يلا تكون هنا نخرج على الاكس داكوغ باسكو راني نخدم او ايكواسيون ندير دي اسباس فيرغول نزيد ندير اسباس ابري نروح توجور ايكواسيون انسيرسيون ونكمل l'équation ديالي Intégrale. d'accord oui équation دير intégrale هذه هي الانتجرال ديالي نو ماشي هذه هي مادام هي. نو شو دقيقه كان نو ماشي هذه الا هذه فوق ومن تحت انا كنت دايره هذه سي فوق هذه هي لا بون داكا ونخدم نجي نعوض شاك عفسه نعوضها في بلاصتها عندي واحد بلوس لانفيني نلقاه لهنا برك داكا هنا ما يكزيستيش لانفيني نروح
Cliquez à la fonction mathématique de base. Infini. Oui, ouais. C'est bon. Infini. Ou on dire le 0. Après, là, on a dit x point dx. C'est bon? Oui. Après, où je نجي ندير هنايا لو كان نجي نصوتي لا لين. سي بون. دونك انا هاد ليكواسيون ماشي حنجبدها وحدي ولا واش نجي نديرها لهنايا باش نردها ا droite ولا ا gauche ولا او milieu. داكور هادوما اللي هنايا. اسكو سي كلير؟ Oui, madame. اسكو سي كلير؟ Oui, Oui, madame. madame. Pour les autres, c'est bon, vous avez compris? Oui, madame. عفسة سهلة ياك. Oui. C'est bon, فهمتوا les équations. Vous n'avez pas des questions فيهم. Non. Non, madame. Maintenant, on va passer au tableau. حنبداو le TP numéro 4. D'accord? هذا هو le TP numéro 4. حنinsérer des tableaux. Normalement, c'est facile d'insérer un tableau. Oui. Donc, باش نديرو insertion d'un tableau, نروحو toujours insertion. وعندنا لهنا. Tableau. عندنا deux façons. Oui, نكليكيو لهنا. Donc, كيفاش نكريو un tableau. عندنا deux façons de créer un tableau. Soit لهنا directement, par exemple, يقول لكم فيه 7 lignes. كيما هنا le tableau شحال قالنا فيه. لهنا شوفوا الطابلو شحال قالنا فيه. قالنا فيه 7 lignes. Oui, 6 lignes et 7 colonnes. نجي لهنا التابلو ونخير 3, je vais choisir ça. شحال 6 Ligne. Donc 6 colonnes, هادو هما لو كولون. هادو هما 7 colonnes. 7 colonnes. 7. ها شوفوا لهنا من الفوق. دونك هاهم 7. ونجي نشوفوا 6. ها 6 fois 7. دونك هذه هي لا بروميير. دونك نقدروا نكريوه بهاد لا فاصون. داكور ولا je vais sauter la ligne tableau وندير insérer un tableau. D'accord? ونعطيلو le nombre de lignes راني حابه et le nombre de colonnes. Est-ce que c'est clair? D'accord, madame. Donc هادو هما les deux façons de créer un tableau. يا بهاد لا فاصون يا بهاد. دونك واش عندكم هادي راني كاتبه فيها اف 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 اف. هادي ce qu'on appelle une cellule. D'accord? هادي c'est la cellule ديالكم. هادو c'est la ligne. Donc je m'excuse. Ça هادوما c'est les lignes ديالكم. Plutôt هادي c'est la colonne. D'accord? La colonne ça veut dire لي verticale. Oui. وهادي اللي هنايا وهادوما ce sont les lignes ديالكم. Est-ce que c'est clair? Oui, madame. Maintenant, Oui, madame. D'accord. Maintenant, qu'est-ce que je vais faire? أنا في هذا لو tableau شحال لي عمريه؟ قال لي عمريه ligne 1 2 3 4 et 5. نجي نكتب ligne. نكتب 1. دقيقة باك نكبر لكم غير الكتيبة باش يبان لكم بيان لو tableau. بابليغرا مادام. نعم. لين 1 2 3 نكتبها Oui. بابليغرا. نعم. Après je vais faire ça. دونك نعاود نكتبو لكم أنا par exemple. هكا باش يبان لكم كامل. نو بزاف 22. Allez, on va faire 17 ou ça y est. Allez. On va accepter votre camarade. Maintenant. نزيدو نحس هي شوفوا في عود ما تكتبوش ماكسكوز هنا داكور. هي pour vous faciliter la tâche ماشي نعاود نصوتي لا لين ونعاود نكتب لين 1. داكور نكتب لين 2 واش نجي ندير je vais sélectionner الاولى كامل نجي نكتبها كامل بالغرا على ضربه. داكور سامبلومون نعاود نصغر غير الكتيبه باسكو بلوس راني ندير باش يجوني على لين وحده.
Est-ce que tout le monde arrive à voir? Ouais. Madame, pardon. نعم نعم وي Madame, ما يبان والو. هاكا راه يبان لكم. أو نو يبان بالك عندك بروبليم دو كونيكسيون. نو ما عندي والو مادام، انا يخرجوا لي غير الاسماء تاع اسكو راه يبان لكم؟ راكي بالتليفون ولا كي بالبيسي؟ نو راني بتليفون. شتي وين كاينه لو نون تاع البروف؟ شوفي. كليكي عليه. خرجت لك ولا مازال؟ سي بون شوفوا هكا. ميرسي. هاي شوف نعاودو قلنا نجي نسيليكسيوني كولون سوا داكور. ندير بالكلافي كونترول سي سوا نجي ندير ان كليك دروا بلا سوري وندير كوبيي داكوغ نجي نحطها في لا سيلول سويفونت سوا ندير ان كونترول في ونكتب قدامها 2 داكوغ ولا دونك هذا جو في لو ريغلي ابري واش نجي ندير نزيد نعاود ندير لا ميم شوز ولا بالكلافي بلا سوري كليك دروا كولي ونزيد ندير 3 ainsi de suite. D'accord. Merci. D'accord. D'accord. CTRL V 5 là c'est bien. CTRL 6 هو قال 6 حنا درنا حنا عكسناهم. Donc 1 2 3 4 معليش هادي on va la supprimer. Donc est-ce que c'est bon, c'est clair? Oui, c'est clair, merci madame. Oui, madame. Très rabac. Je vais ajuster. Maintenant, نعمرو simplement le tableau اللي حسب واش عطانا. Donc عندنا la force. Puis واش عطانا viscosité. Attendez, on va accepter simplement vos camarades. C'est rouge. Donc واش عندنا la viscosité ياك. Viscosité, puis pression. Et à la fin, on a énergie. Ah non, oui, j'ai oublié le G. Colonne 2, c'est Newton. Puis, Poisson. Après, vous avez Pascal. Kelvin. Et vous avez le joule. 5, 2, 8, 4 et 7. Et là... Ah, j'ai oublié. Ah, c'est vrai, donc j'étais juste. Un site colonne. Madame, j'ai un problème de connexion, c'est pour ça je n'insiste pas. Ah, donc on est tous pareils, t'en fais pas. Donc là, c'est la colonne. Numéro 4. On a le 5. C'est le 7, 0, 3, 9 et 1. C'est bon? On a un tableau. Oui. Donc, عمرناه. Maintenant, هذا il nous a fait quelles sont les opérations qu'on va faire sur ce tableau. D'accord. هذا هو le tableau ديالي. واش قال لي هو؟ Tout d'abord, je vais faire une seule. À la fin, non. Ajustement au contenu. Effectivement. C'est bon? C'est bon? Oui. Est-ce que tout le monde arrive à voir?
Oui, madame. Maintenant واش قادنا نديرو هو la première des choses هنا opération sur les colonnes plutôt opération sur les tableaux حنا باش كي نكليكي simplement نجي نديسيني le tableau تاعي غير نحط soit je sélectionne le tableau ديالي بهذا le plus ولا غير نحط le cursus ديالي داخل le tableau شوفوا واش يعطيني من الفوقه يعطيني création plus disposition d'accord في la création هنا سي باش نبدل لو تابلو نبدل لا فورم ديالو ولا لو فون دونك هنا سي بارابور لا كولور اي تو سا وعندنا في ديسبوزيسيون اللي هما فيه لي ديفيرونس étapes تاع supprimer ajouter modifier l'écriture ainsi de suite d'accord est-ce que c'est clair Oui, c'est clair, madame. هو واش قال لنا la première des choses à faire قال comme supprimer on va faire la suppression des colonnes supprimer la colonne ديالنا قال لنا supprimer la quatrième colonne وراهي la quatrième colonne هذه هي Oui. دونك حنا قال لنا supprimer كيفاش حنسيبريميو هاد la quatrième et la sixième colonne vous avez deux méthodes de suppression soit نجي sélectionner il suffit simplement نحط le cursus تاعي عند ال 4 ونزيد نحطو عند ال 6 دونك هكا je vais faire ça et ça يعني نجي نسيليكسيوني ال 4 ونزيد نسيليكسيوني 6 ونروح للديسبوزيسيون من الفوقه معليش نجي نروح عند ال 4 نحط عندها لو كورسوس ديالي ونروح وين عندي ديسبوزيسيون وين عندي سوبريمي نكليكي واش يقول لي سوبريمي اون سيلول دي كولون دي لين ولا ان تابلو حنا واش حنسوبريميو qu'est-ce qu'on va supprimer Toute la colonne, là, là. Avec la colonne 4. Oui. Donc نروح نسوبريميو لا كولون هاي راحت لا كولون 4 d'accord maintenant نروحو تانيك لل6 la même chose soit غير نحط لو كورسوس داخلها d'accord il suffit simplement نحط لو كورسوس في هاد لا زون 6 في لا كولون 6 نكليكي supprimer la colonne est-ce que c'est clair Non, madame. Oui. est-ce que c'est clair Est-ce que Non, madame. Madame, j'avais un problème de connexion. Oui, madame. Est-ce que c'est clair C'est pas clair. هاد لي طابلو كامل ما شفتهمش مدام. Oui, madame. ما لحقناش نتبعو باسكو لا Est-ce que c'est clair Non. مادام ما نشوفو والو ما كاش عماطة ما كاش. ما كاش لي اونجستري واش كندير. معليش تبعتها لنا. نورمال بريزونسيال ياخو بعتها لنا. ايوا معليش تقدر ديرها لنا. خلاص ياخو بارطاجيها في يوتيوب. داكور ميرسي بوكو. إذا تقدر اليوم. يا أخو تقدر تبعتها في جيميل. ايوا في جيميل. جيميل تبعت لك بالخف نورمالمون.
C'est bon, je m'excuse pour la connexion d'aujourd'hui, hein. Pas grave, madame. Est-ce que vous arrivez à m'entendre? Oui, madame. Oui, Très madame. bien. On Oui, continue. madame. On va c'est bon, on va continuer. نعم. Non, du tout علاش le fait de sortir le fait où j'ai mes vaches normal, ça me dérange pas. Non, mais sans souci, ça me dérange pas moi. علاش لا فيها فايدة للناس pourquoi pas. صدقة جارية. Donc, revenons à nos moutons. Donc, قلت لكم باللي كاين deux façons de supprimer ياك. نعاود نقول لكم la première façon شكون soit je sélectionne ولا نحط simplement le cursus تاعي عند الكات ونروح في disposition supprimer colonne ياك. Est-ce que c'est clair? Oui, madame. La deuxième méthode واش نجي ندير نجي sélectionner puis وين نروح شتو وين عندكم effacer باش تفاسيو الكتيبة اللي فوق entrée et je vais supprimer. D'accord? Est-ce que c'est clair pour les deux méthodes? Oui, madame. Donc, on a soit un clic, je sélectionne hat, on a supprimer colonne, soit directement hat le cursus d'yali ou on clique à la هادو هما les deux méthodes. Puis, qu'est-ce qu'on vous dit? Maintenant, on va faire une colonne. Voilà la colonne 1. D'accord? Donc, pour insérer une colonne à droite, oui, donc, عندنا insertion à gauche, insertion en dessous, à gauche et à droite. En dessus, يعني من الفوق. En dessous, من التحت. À gauche باينة à droite كاينة. حنا قالنا insérer une colonne. ندير لكم هذا باش يبان لكم يرحمك الله. هاو قالنا insérer une colonne à droite de la colonne 1 et nommer-la colonne A. Donc هذه هي la colonne 1. نجي نحط وحده à droite تاعها. واش نسميها؟ Est-ce que vous arrivez à m'écouter, à m'entendre? D'accord, je vais la nommer A. Après, où je calcom? Calcom et une autre à gauche de la 5e colonne et nommez-la colonne B. Donc, à gauche, donc, insérer à gauche de la colonne 5. Où je نسميوها colonne B. ها هو كيفاش يولي le tableau ديالنا. En بعد نكملوا نقراو les étapes اللي قالنا عليهم هو. Donc, insertion des lignes. Donc, c'est bon. فهمنا كيفاش نسوبريميو وناجوتيو des colonnes. Maintenant, on va faire l'étape suivante. On va travailler sur les lignes. On a inséré une ligne au-dessus de la deuxième ligne. Voilà la deuxième ligne. Au-dessus, يعني فوقها. نجي ندير au-dessus. مدام علاش تعاودي لي كيفاش خرجنا لا كولون ا؟ كيفاش خرجناها؟ لا كولون ا نجو داكور. هو واش قالنا insérer une colonne à droite de la colonne 1. هذه هي la colonne 1 ديالنا. قالنا à droite. دونك واش نجي قدامها وهنا وين عندنا insertion في هاد لا بارتي. insérer à droite. On clique على insérer à droite. ونسميها colonne A. D'accord? Est-ce que c'est clair? D'accord. Oui, madame, merci. De rien.
Maintenant, نعاودو نولو les lignes ديالنا. Donc, قالنا insérer, c'est bon, insérina une ligne au-dessus de la deuxième ligne. وقالنا واش نسموها؟ نسموها ligne A. C'est bon. Après واش قالنا؟ باش قالنا نعمروها. Après قالنا واش زيدو؟ قالنا زيدو لي وحده en dessous. وحده قالنا en dessous de la ligne A. Donc insère en dessus de la ligne 2. Après, nommez-la A. Et une au-dessous. Donc, wahda au-dessous de la ligne 2. D'accord? Au-dessous. D'accord? وحنسموها ligne B. Est-ce que c'est clair? C'est bon كيفاش درنا les lignes? Oui, madame. Maintenant, واش قالنا؟ عطانا des informations. قالنا remplissez le tableau comme suit. La ligne A, je vais remplacer, je vais écrire masse kilogramme. Donc oui, نكتب. Donc هنا باينه je vais écrire la masse. Et là, مع les unités, je vais écrire kilogramme. D'accord? Après, la ligne B. قال لي la ligne B كتبي longueur puis 1, je m'excuse, mètre. Mètre. Puis, qu'est-ce qu'on a aussi? 1 et 2. C'est clair jusque-là? Oui. Maintenant, c'est bon. Après, maintenant, la suppression des lignes. واش قالنا؟ قالنا supprimer la ligne A. هذه هي la ligne A. كيفاش واحد يقول لك كيفاش نسوبريميها؟ Comment je vais supprimer la ligne A? سيليكسيوني Sélectionner ou la ligne ou qui coordonne supprimer clique voilà. نديرو هكا. كليك droit نديرو supprimer les cellules. ما تشوفش يخرج لي. déplacer. نحو للفوق. Voilà. شوفوا. supprimer ligne. نجو نحطو غير لا لين تاعنا. نحطو il suffit simplement نحط الكورسوس معليش. نحط الكورسوس ديالي ولا نسيليكسيوني. ونجي ندير كلمة supprimer. وندير supprimer les lignes. هاي supprimer la ligne complète. D'accord? Maintenant, هذا هو le tableau ديالنا. Supprimer la ligne A, c'est bon. Maintenant, qu'est-ce qu'il nous dit? Donc, on a pas عمرو A et B. Donc, qu'est-ce qu'on nous dit maintenant de faire? On a copié. On a maintenant copié et collé le tableau. Je vais vous نحطو لكم exactement معاه. Donc, هنا نخدموا opération sur les cellules. Maintenant, واش قالنا هو ديرو؟ قالنا copier le tableau 1 et coller-le en dessous du précédent. Donc, كيفاش نجي باش نكوبييه؟ Donc, راك تشوفوا هذا البليس اللي يخرج لكم. كليكيو عليه. CTRL C ou là un clic droit, copier. Et je vais sauter la ligne ou dire CTRL V ou là directement clic droit, coller. D'accord? N'oubliez pas de sauter la ligne parce que شوفوا لو كمان صوتيش la ligne واش يولي يجوا متلاصقين في بعضياتهم البعض. شوفوا هنايا لو كمان صوتيش نجي je vais faire ça. شوفوا كيفاش يجوا لي طابلو داخلين في بعضياتهم البعض لو كمان ما خليش une ligne فيما بيناتهم. Il faut toujours laisser l'espace. Maintenant, وين نسميوه؟ قلنا d'abord en dessous et nommez-le TP2. Donc حنا نسميوه لهنايا tableau numéro 2. D'accord? On va le nommer un tableau E. Oui.
Ah oui, c'est le titre dialogue, tableau 2. ونحطوه bien au milieu. D'accord? Maintenant, حنا هاد لو tableau واش حنديرو فيه؟ C'est bon jusque là ياك. Maintenant, واش قلنا؟ On va faire des fusions et des fractions. واش معناتها fusion؟ واش معناتها fusionner؟ نعم؟ Allez, ça veut dire quoi fusionner? Fusionner, ça veut dire الدمج حندمجوهم. D'accord? نخلطوهم في بعضياتهم. واش قلنا؟ قلنا fusionner les cellules Newton. وراهي نيوتن هذه هي A5 du tableau 2. Donc نجي sélectionner, fusionner Newton مع 5. D'accord? Donc regardez qu'est-ce que je vais faire. Allez sélectionner Newton مع 5. نجي sélectionnerهم ونروح لديسبوزيسيون وين عندي من الفوق fusionner. ونكليكي عليها هاي كيفاش تولي لي. Est-ce que c'est clair? نعاود لكم. Donc نجي sélectionner Newton مع 5. Après, non, fusionner, toujours disposition. Fusionner, ou c'est bon. يولولي مندمجين يولولي dans une seule case. D'accord? Maintenant. Maintenant, qu'est-ce qu'on nous dit de fractionner? Ça veut dire quoi fractionner? Ou je m'attends fractionner? نقسموهم Oui, c'est قسمة حين oui نعاودو نقسمو. On va fractionner, ça veut dire قسمة حين نقسمو. واش قلنا؟ قلنا fractionner la cellule 8. وراهي la cellule 8. هذه هي la cellule 8. D'accord? Du tableau 2. كيفاش نجي fractionner؟ نروح لهنايا عندي fraction نحط oui تحت fusionner نجي suffit simplement نحط غير le cursus ديالي ونقول له fractionner. يعطيني هو un tableau ولا une fenêtre يقول لي اعطيني le nombre de colonnes et le nombre de lignes. حنا هنا في التي بي قالوا لكم 3 lignes et 4 colonnes. Donc 4 colonnes وشحال من ligne 3. Est-ce que c'est clair? ها ولا عندي طابلو داخل طابلو. Est-ce que c'est clair? مدام دقيقة برك عاودي لي كيفاش درتي فراكسيوني باسكو مدام ما خرجتليش. قلنا il suffit simplement نحط le cursus عند la cellule 8 وين قال لي حطيه. راني حطيت le cursus ديالي. ومن بعد نروح لهنايا في disposition نكليكي على fractionner. هاي. Après كي نكليكي على fractionner يعطيني un autre tableau. في هاد لا فenêtre يقول لي le nombre de lignes et le nombre de colonnes. حنا عندنا في لافي يعطينا لكم قلنا لكم 3 lignes. هاهي et 4 colonnes. نكليكي على OK. C'est bon? Après واش قالكم؟ قالكم remplacez les cellules obtenues de 1 jusqu'à 11. نجيو نعمروهم من 1 ل 11. 1 2 3 je m'excuse 4 5 6 7 8 9 10. Est-ce que c'est clair jusque-là? Oui, madame. C'est bon? Oui. Maintenant, on va faire une mise à Madame, forme allez, du tableau. Ah, bien sûr, on a avec la fraction. Oui, madame. D'accord, avec plaisir. Mais كانش مشكل. 2 secondes برك. Merci. Donc, pour fractionner واش نجي؟ نروح وين قال لي l'endroit اللي قال لي fractionner فيه. نجي هو قال لي في لا سيلول في لا سيلول 8. هذه هي لا سيلول 8. نجي عندها ونروح وين نلقى كلمة فراكسيوني. وين عندي فراكسيوني نجي كليكي على كلمة فراكسيوني. داكوغ. ابخي يقول لي combien de nombres et de colonnes. انا نعطي له شحال عندي. حنا في التي بي قلنا لكم 3 lignes et 4 colonnes. دونك 4 تاع لي colonnes et 3 تاع لي lignes. Et je vais mettre OK. Est-ce que c'est clair? Oui, madame, c'est bon. Après, قال لي remplissez le tableau, remplissez les cellules du tableau de 1 jusqu'à 11. Les cellules يعني que vous venez d'obtenir. نجي نعمرهم 1 2 3 4 5
C'est bon jusque-là? Oui, madame, merci. Est-ce que c'est clair? Oui, c'est clair, madame. Je vous en prie. Maintenant, donc هذه c'est bon, رانا درناها. Maintenant, on va passer à la mise en forme. يعني نروحو نسقمو le tableau تاعنا. كيفاش حنديرو هاد la mise en forme؟ قالنا centrer le contenu de la 5e colonne. وراهي la 5e colonne. هذه هي la 5e colonne. قالنا centrer le contenu تاعها. كيفاش نسونطري le contenu تاعها؟ إلا قال لي sélectionner complète. Donc soit جو مسي وتجو هابطين حتى لل1 بالكورسوس ولا ديريكتومون يعطي لكم هاد. Vous arrivez à voir هاد la petite flèche لهنايا هاد السهم بالكحل. Oui. دونك هذاك نكليكي على لا كولون تاعي كومبليت ونروح للاكوي ونكليكي على السونتر. اسكو سي كلير؟ وي. نعاود لكم. نجي نسيليكسيونيه ونروح للاكوي ونكليكي على الينيومون سنترال هاو في السونتر. سي بون؟ عفسه سهله. Oui. Maintenant, le deuxième truc. قالنا ajuster le tableau au contenu. واش معناتها ajuster le tableau au contenu؟ نجي نسيليكسيوني لو تابلو تاعي كومبلي كيما راهو ونروح للديسبوزيسيون ولا هنا وين عندكم taille de la cellule. D'accord? D'accord? وين عندكم taille de la cellule. Tout le monde arrive à la voir. وي ماذا دونك في taille de la cellule نروح ندير هذا ajustement automatique نكليكي عليه. Après ندير هاو ajustement automatique du contenu. يتسقم لي le contenu ديالي. Madame, D'accord. ajustement automatique du contenu, madame. من بعد نكليكو ajustement automatique au contenu. ajustement automatique ajustement au contenu. واش معناتها هذه؟ شوفوا لو كان تجي عندي اون فينيتر بهاد لا فاصون تكون لي هكا داكوغ راكو تشوفوا كيفاش راهو لهنا سي اون ديزوردر اللي راهي مكتوبه من الفوق والان راهي مكتوبه من تحت. كي نجي ندير اجوستمون او كونتوني يولي يسقم لي الكتيبه كل حاجه تولي في نصابها ما يكونش عندي ان ديبوردمون داكوغ. تولي الكتيبه ما كان لا تهبط لك لا لين تولي لو تكست تاعنا يولي مرتب لو تابلو يكون ليه شباب. سي بون. Maintenant, qu'est-ce qu'il nous dit? Maintenant, on a copié le tableau 1, toujours par rapport au tableau 1, copier le tableau 1 et coller-le sous le nom de tableau 3. هذا هو le tableau 1. نجي نكوبيي CTRL C ou la clic droite, je saute la ligne, on dit CTRL V. Et de préférence, on saute la ligne. Et je vais le nommer tableau 3. On dit le alignement central. C'est bon? Oui. Est-ce que caméra comme à cette l'étape? Oui. Maintenant, لحقنا لهاد l'étape. Maintenant, واش حنديرو؟ قالوا لنا changer. Maintenant, واش حنخدمو؟ Maintenant, on va travailler sur les bordures, la couleur et tout ça dans le tableau. On va travailler sur le bordure dialogue tout d'abord. Anam, vous avez une question? Est-ce que vous avez une question? Est-ce que vous avez des questions? Madame, معليش تعاودي لي كيفاش درتي لاجوستمون. D'accord, donc نعاودهولك لك 2 secondes برك. D'accord. Déjà, راح le partage. D'accord, donc نعاودو نردوه 2 secondes برك. Présenter. Intégralité. Ok, partager. C'est bon? Est-ce que vous arrivez à voir? Oui, madame. وي ماذا واش قلتي لنا مادموزيل واش نعاود لك؟ L'ajustement. وي لاجوستمون او كونتوني واش معناتها هذا؟ شوفي قلت لك لو كان نجي ندير هذا شوفي كيفاش يكون عندي راكي شايفه كيفاش راهم لين ان دونك انا كي نجي نسيليكسيوني لو تابلو كومبلي ديالي ونروح للديسبوزيسيون نكبر لك
نروحوا disposition ajustement هنا taille de la cellule ونروح وين عندي ajustement automatique نكليكي عليه après نقولوا ajustement automatique du contenu ça veut dire le tableau تاعي حنيحبس exactement وين تحبس la phrase ديالي هاي d'accord شوف نزيد après le tableau يبدا يزيد معاه est-ce que c'est clair Oui, madame, oui. sélectionner Merci. ajustement automatique ajustement au contenu Oui. maintenant قالنا copier le tableau 1 et coller-le nommez-le sur le tableau 3 نعطيو اسم تاع tableau 3 maintenant واش حنديرو قالنا changer les bordures du tableau numéro 3 d'accord mettez le point donc هنا كيفاش حنبدل la forme ديالو donc نروحو هنا كيفاش حنبدل il suffit simplement نحط برك نسيليكسيوني نحط لو بوينتر لو كورسوس ديالي نحطو داخل لو تابلو باش يبان بلي باسكو لو كان ما نحطوش داخل التابلو ما يكونش عندي ديسبوزيسيون اي واسمو نجي نحط هدايا هاي كرياسيون اي ديسبوزيسيون غير نحط لو كورسوس تاعي داخل لو تابلو نروح لكلمه كرياسيون داكور ابري هنا في كرياسيون نروح للبروبريتي هادو هما واش عندنا هنا نروحو لو تابلو ديالنا واش قالنا هو هنا عندكم بوردور اي ترام اسكو كامل عندكم بوردور اي ترام هنا اسكو كامل تخرج لكم كلمه بوردور اسكو كامل تخرج لكم بوردور اسكو عندكم هنا كلمه وي بوردور مدام وي انا خرجت لي بوردور والاخرين اسكو عندكم بوردور اللي ما عندهمش بوردور اي ترام لهنا كيما خرجت لنا حنا هنايا وين تروحوا كليكو على بروبريتي في ديسبوزيسيون داكور ديسبوزيسيون دقيقه برك داكور حنخدمو هنا ديريكتومون معليش دونك نعاودو سوا في كرياسيون ولا ديريكتومون هنا في ديسبوزيسيون نروحو لديسبوزيسيون جو ميكسكوز نروحو ديسبوزيسيون propriété la première case à gauche اللي هي propriété نكليكي عليها d'accord après نروح نكليكي bordure et trame هنا لتحت d'accord وي نعاود قلنا نروح disposition l'extrême gauche تاعي نكليكي على propriété après هنا في تابلو من تحت كامل نكليكي على bordure et trame après هاو يخرجوا لكم لهنا دي bordures le style ديالكم comment vous voulez هنا la couleur ديالو la largeur ainsi de suite هنا واش قال لكم عاود توجور نعاود باش نوريكم en même temps TP qu'est-ce qu'il est en train de demander donc نروحوا disposition propriété bordure et trame donc هو واش قالنا روحوا le type sélectionnez tout le type parce que علاش لهنا c'est l'encadrement d'accord وكان ندير هنا encadrement واش يجوني غير les bordures extrêmes الخارجيين الهوامش الخارجيه d'accord ولو كان ندير le tout ça veut dire يعطيني كامل par rapport à tout le tableau d'accord بالداخل بالخارج d'accord tous كي نكليكي على tout ça veut dire بالداخل بالخارج كامل le tableau ديالنا après نروحو le style هنا c'est le type d'alignement كيفاش راكو حابينه التخطاط ديالكم لا لين كيفاش راكو حابه لهنايا il nous a obligé de faire un alignement doublé ça veut dire يكون زوج خطوطه هذا هو زوج خطوط d'accord est-ce que c'est clair maintenant قال لك la couleur عطيها لي بالبلو انا je vais choisir ce bleu là نعم معليش تعاودي هذه نعاود كيفاش نخرج لك هذه معليش دونك قلنا نروحو نحطو لو كورسيس داخل لو تابلو نروحو وين عندنا ديسبوزيسيون من الفوقه ابري نكليكيو على بروبريتي ابري نكليكيو على بوردور اي ترام سي بون وي maintenant هو في لي بوردور هنا لي بوردور معناتها الهوامش داكور
هنا عندنا encadrement, ça veut dire يكونوا غير الهوامش الخارجية، يكون عندنا غير simplement un cadre. كي نسيليكسيوني tous, ça veut dire يسيليكسيوني لي كاع لو طابلو ديالي. داكور. ابري لهنا واش قال لي هو؟ قال لي عطيني لو ستيل، عطيهولي دوبل لين، يعني زوج خطوط. نجي لهنا في لو ستيل ونحوس وين عندي زوج خطوط، هذا هو زوج خطوط. داكور، ونسيليكسيونيه. سي بون؟ Est-ce que c'est clair jusque-là? Oui. Maintenant, la couleur, قال لي ها عطاني il m'a obligé قال لي la couleur ديريها لي بالبلو. نجي وين عندي couleur نكليك عليها، je vais choisir la couleur bleue. انا خير هاد le bleu. D'accord? Maintenant, la largeur قال لي 1,5. هاي في la largeur نحوس نهبط وين يكون عندي 1.5. C'est bon? Est-ce que c'est clair? Oui. هاو هنايا في هاد لابارتي سي لابيرسي واش راني نخدم. هاو لونكادرومون كيفاش يجيني. داكوغ. دونك هنا سي لابيرسي. ابري كي نكمل كامل واش نقول له اوكي، نزيد دوبلومون اوكي. هاو كيفاش يخرج لنا لو تابلو ديالنا. سي بون بور لي بوردور. Oui. اسكو سي كلير؟ Oui. Maintenant نعاودو قالنا لا ميم شوز. كوبيي لو تابلو 1 et collez-le. Ah non. 2 secondes. نعاود نكوبيي لو تابلو 1. هذا هو لو تابلو 1. ندير كوبيي ونجي لهنايا جو في لو كولي ونسميه. واش قال لي سميه؟ جو في لو نومي كوا؟ Tableau 4. وي تابلو نيميرو 4. هذا هو. نجي نحطه هنا في الميليو. داكوغ. ماتنو هاد الطابلو واش قال لي عليه هنا؟ نعم. دونك هنا كي يعطيكم دي زيكزيجونس، لا ما مدكمش دي زيكزيجونس ولا خيروا لو ستيل اللي حبيتو نتوما. داكوغ. دونك كيفاش انا نخير هاد لو ستيل تاع لو تابلو تاعي؟ وين نروح لا كرياسيون. دونك il suffit simplement toujours de mettre le cursus في التابلو ديالي. نروح للكرياسيون. après هنايا style du tableau et choisissez واحد منهم. choisissez le style qui vous plaît. D'accord? Par exemple, moi je vais choisir. Allez, on va faire ça. Ah, ça c'est plus beau. D'accord? Est-ce que c'est clair? Oui, madame, c'est clair. C'est bon? Oui, madame. Maintenant, on va faire un tri. Donc, on va faire la même chose. On va copier le tableau 1 et après, on va le coller sous le nom de tableau 5. مدام كيفاش لونتي الطابلو هذا؟ دونك كيفاش نوتو؟ قلنا نروحو نحط لو كورسوس تاعي في الطابلو ونروح كرياسيون ولا هنا نخير واحد من هادوما. ميرسي مدام. De rien, je vous en prie. C'est bon? Donc, voilà, notre tableau numéro 5. Maintenant, on va faire le tri. C'est quoi un tri? C'est quoi un tri? Tri. Oui, c'est quoi un tri? خط. Non? خط. Non, mais c'est un trait. Un tri. Trier. trier كيما نقولوا trier les vêtements. Oui, ترتيب. حين نرتبوهم. C'est ça le tri, c'est ترتيب. دونك كيفاش حنديرو هاد الترتيب؟ هو واش قالنا؟ نعاودو توجور نولي على التابلو تاعكم. قالنا classer le contenu de la colonne A. هذه هي la colonne 1 تاعنا. قالنا classer le contenu de la colonne 1 par ordre décroissant. واش معناتها ordre décroissant؟ يعني ترتيب تنازلي. داكوغ؟ يعني من الزاد للأ. هنا باسكو عندنا ان اوردر الفابيتيك، ça veut dire نرتبوهم من الزاد حتى للأ. كيفاش نجي ندير؟
نجي sélectionner les données ديالي d'accord sélectionner من الكولون d'accord من الكولون 1 ونجي هابطه. est-ce que c'est clair Oui. après وين نروح للاكاي d'accord نخدم هنا في لاكاي وين عندنا باراغراف هنايا d'accord on va faire un tri genre شوفوا الا عندكم هاد لي فيرسيون جدد تاع وين تاع مايكروسوفت روحوا وين عندكم لهنا باراغراف ا زد d'accord واذا ما عندكمش اذا عندكم لونسيان روحوا اكاي توسي اوسي في الباراغراف تلقاوها بهاد لا فاصون من الكوتي اللي منايا d'accord vers la droite est-ce que c'est clair عاودينا مدام هذه الاخرى. نعم عاودينا هذه لا دانيا برك. داكور دوك نعاودها لكم. دونك قلنا باش نديرو هاديه وين نروحو دونك سي لا ميم شوز نسيليكسيونيو لا كولون ديالنا ابري نروحو وين عندنا باراغراف داكور ونروحو وين مكتوب عندنا ا زد تحت عنده قدامهم فليشه داكور. même l'ancienne version aussi je suis en train de voir c'est la même chose هكا وي نكليكيو على ازد يخرج لنا ان تابلو. وي maintenant يقول لي vous voulez choisir quoi نقولوا انا la colonne 1 هذه راح ندير لها un ordre يقول لي est-ce que c'est un texte نقول له oui c'est un texte ordre croissant ولا décroissant حنا واش قالوا لنا في التابلو تاعنا un ordre décroissant et je vais mettre OK est-ce que c'est clair وي سي كلير. ben non شوفوا هنا واش صرا لي شوفوا هنا واش صرا لنا هنا كي درت ليطاب اكزاكت واش خرج لي الطابلو تعوج لي كومبليت جور ميم لهنايا لا لين 1 نورمالمون لين 1 2 3 4 يقعدوا هما داكا داكور. نورمالمون كي ندير هذا تتبدل لي غير هاد لا لين الاخرين ما يتبدلوليش ما علاش تبدلنا؟ داكور هذيك اون فا لا ريغلي 2 secondes برك جو بونس كو لوتر ماشي هنا عندها maintenant qu'est-ce que je vais faire نعاود نردها كيما كانت هي نورمالمون سي جوست واش صرا داكور دونك نورمالمون تعكس كلشي باسكو لو فات نبدلو حاجه كلشي يتبدل مي جينيرالمون هاد لي لين ما نحبوش نبدلوهم نخلوهم كيما راهم نعاود نرد لو طابلو تاعي لا فيرسيون بريسيدونت اي نجي نخدم عليه كيفاش ندير نعاود نسيليكسيوني لا كولون ديالي بلي راني حابه نبدل غير هادي الاخرين مانيش حابه نبدلهم نعاود نكليكي على ا زد داكور ونقولوا وي تكست داكور ونقولوا ان اوردر ديكرواسون قبل ما نسيليكسيوني قبل ما ندير اوكي نروح للاوبسيون داكور اسكو سي كلير قبل ما نكليكي على اوكي نروح للاوبسيون داكور واش نقول له انايا نعطي له دو زور الا غير ريسبكتيهم ليه نقول له لا كولون سولمون اي ريسبكتي لا كاز يعني هنا اعطي لي لوردر غير تحت لا كولون ما تعطينيش عفسه واحده اخرى سقم لي دير لي ان تري تاع لا كولون برك وريسبكتي لي لا كاز يعني ما تبدلنيش لا كاز خليها على حجمها الطبيعي اي جو في ميتر اوكي ان دوبل اوكي سي بون شوفوا la première fois il va pas me faire genre c'est bon il a sélectionné l'information نعاود je vais mettre une deuxième fois ونقول له ordre décroissant وندير OK est-ce que c'est clair la première fois نعطي له l'ordre ونكليكي على OK la deuxième fois نعاود نكليكي على AZ وندير simplement OK هذا ما كان est-ce que c'est clair وي مدام. les autres وي مدام. donc le fait فهمتوا donc qu'est-ce que vous allez faire ترفدوا لي la colonne 2 لا خلي حنديروها après maintenant واش قالنا هو
قالنا copier نعاودو نقولوا لهنايا قالنا copier le tableau 1 le compte صفر B copier le contenu de la colonne 1 et coller-le dans la colonne A. D'accord? يعني هذا هو le contenu de la colonne 1. شوفوا شنو نديروا عنده هذا الخبيط اللي عندها الخبيط مادام تاعنا maintenant قلنا الشر سي سيلفر جرين. والله رجعت. C'est bon. Mais est-ce qu'ils font ça chez tous les enseignants? ماشي كامل مي كاين ماشي كامل خوف تاع الجيولوجي ما يديروش عندها سينو لي زوطر انسينيون كاع ما هكا ابار جيولوجي ما D'accord. Ben, ils vont la payer très cher, Hadouma, d'accord? يوم مع C'est que le problème, c'est qu'ils يدخلوا des pseudos. مادام يدخلوا افيك ديالهم يديروا دي نوت اللي يقرا في لا سيكسيون وهذوك لي بيرسون هم ابسون. Ouais. معليش après. Mais بصح est-ce qu'ils يديروا كيما هكا؟ با خلينا منهم s'il vous plaît. Ben, continuons. كراف ما Donc, vous savez, il y a des gens qui font, il y a des étudiants qui font pire que ça. Il y a un enseignant دخلوا عنده سبوه وخرجوا. هكذا صارت عند البروف تاع الجيولوجي. Ah non, اسمح لي انت mais c'est inapproprié, c'est irrespectueux. دائما يديروا نفس كيسا. Mais بصح le fait انتوما vous les connaissez, vous êtes vous les ciblez. ما نعرفوهم شكون جينا نعرفوهم ما نستناو Donc c'est bon. Maintenant, revenons à notre TP. Donc on a copié le contenu de la colonne 1. هذه هي le contenu تاعنا. D'accord? نجي نديرو copier soit بلا souris copier un clic droit copier ou la بالclavier. وين نجيو وين كوليوه. قالنا coller-le dans la colonne A. ونجي نديرو coller. D'accord? Et le contenu de la colonne 3 on copie, ouais, on va le copier et on va le coller dans la colonne B. Voilà. Là, je m'excuse. C'est bon? مادام très rapide. نعم. اللي قبلها تاع classer le contenu du colonne A1 par ordre de décroissance de A à Z هذه. كي درتها قلبت لي لا كولون 1 مع لينيرجي الو ما نسيليكسيونيش لا كولون 1 معاهم نسيليكسيوني غير فورس فيسكوزيتي Non, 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 il faut sélectionner la colonne 1 parce que علاش انت حاطين لها باللي parce que انت هكا حاجي لهنا تسيليكسيوني نعطي لها هذا كامل ونجي نقول له دو A à Z اشوف هنا parce que علاش هنا حيقول لي باللي حتبدا من كولون يعني كولون ما يحسبهاش d'accord le colonne c'est le mot clé le colonne تقعد فيجي ويدير لي la transformation في les autres colonnes à partir de la deuxième ligne. مادام كي درتها اوردر دي كرواسون دوكا فيسكوزيتي مكتوبه في بلاصه كولون وهبط شغل كلش وكولون هي الاخرى كامل وانرجي طلعت بوحدها وفورس كيف d'accord donc انت عاودتي عكستيهم كامل. داكور donc هنا تا سيليكسيوني باللي كلمه تكست non على انت عباك واش ما درتيلوش اسكو تا سيليكسيوني واش قلت لكم انا كولون seulement et respecter la case. Oui, في l'option درتها. T'as sélectionné les deux? Oui. Bah, bizarre. Après, on va voir qui fâche. D'accord. Maintenant, واش قالنا نديرو؟ نعم. كوبي لا كولون 1 نعم. هذيك كوليتيها في لا كولون كيفاش؟ دونك نعاود نوريلك. نجي هاي. واش خرجت لك؟ خرجت لك هادية. plutôt ماشي non non هادي remplacer les cellules d'accord clique عليها هذه هي d'accord ولا directement بالكلافيي CTRL V
C'est bon. D'accord? Ah, bon. Maintenant, où قالنا Donc, نروحوا la colonne 2. Donc, après, نخلو هاد. Après, où قالنا copier le contenu, c'est bon. قالنا faites un tri décroissant pour la colonne 2. هذه هي la colonne 2. كيفاش نديروا لها un tri décroissant؟ نعاودو نسيليكسيونيو. نروحوا للأكيو de A à Z ونجي نقول له un ordre décroissant texte ونقول له OK. D'accord? Est-ce que c'est clair? Est-ce que c'est clair? Oui, madame. Déjà, le fait de mettre simplement un ordre la première fois, normalement, c'est bon. Il va le respecter ou il toujours B. C'est bon? Est-ce que c'est clair? Oui, madame. On a aussi pour la colonne B. On a 2 et B. On sélectionner aussi B. On a aussi un ordre décroissant. Voilà, OK. C'est bon? Donc maintenant, on a la colonne 3 et la colonne 5. On dirait un ordre croissant. On vient sélectionner la colonne 3. مع la colonne 5 نشوفوا est-ce que نقدر نخدم هاد les deux à la fois. D'accord? ما نقدرش نخدمهم ما يعطينيش la main. D'accord? شوفوا. Il me donne pas la main pour faire les deux à la fois. Il نقدر نخدم كل وحده وحدها. نجي sélectionner le 3 ديالي. La colonne 3. نروح à Z. ونقول له un ordre croissant. وندير OK. C'est bon? ونجي ندير le 5. Un ordre croissant. Est-ce que c'est clair? C'est bon? Normalement, oui. Après, à la fin, il y a supprimer le tableau numéro 1. هذا هو le tableau 1. نجي sélectionner. ونقولوا supprimer. نروح disposition supprimer. Supprimer le tableau. D'accord? نعاود. نجي sélectionner le tableau. ولا نحط غير le cursus fait. نروح disposition supprimer. Supprimer le tableau. C'est bon? Est-ce que c'est clair jusque-là? Oui. Est-ce que c'est clair? Oui, Est-ce que madame. c'est clair pour la majorité? Oui, madame. Là, pour tout le monde, normalement. Maintenant, je vais vous montrer quelque chose. Oui, madame. Je vais vous dessiner. Donc, est-ce que tout le monde arrive à voir est-ce que tout le monde arrive à voir ce gem? Oui. كامل راكم تشوفوا هاد لا فeuille. Oui, madame. D'accord. Des fois, il y a un tableau, donc je vais vous expliquer d'autres trucs. Des fois, il y a comme un tableau, par exemple, de la façon. Il n'y a pas ici un tableau. Là, c'est dans ces textes. On va faire ça. Il dit, il y a comme un tableau de la façon. Donc, on va faire ça. D'accord. Après, il dit comme aussi de la façon. هنا ما كاش. Après هنايا. Après هنا يقول لكم
c'est double ligne. Après haka. Là, c'est Jim Zarkesh. D'accord? Est-ce que vous arrivez à voir le genre de tableau? J'ai fini auparavant, là, là. Donc, هذا يقدر يتيح لكم le jour de l'examen. هنا كاع ما كانش. Donc, le jour de l'examen, يقدر يتيح لكم tableau كيما هذايا. D'accord? نجيب هاد la façon. Donc, هذا كيفاش نديروه؟ نروح للتابلو ديالي هنايا. Et je vais faire création d'un tableau. نخلو هاد التابلو كيما راه. Par exemple, on va dire هذا هو le tableau ديالنا. D'accord? كيفاش نجي؟ دونك s'il vous plaît اللي عنده هاد الحس شكون راه يمشي فيه برا ولا ياكل ولا ايلا نو ما راني نمشي برا s'il vous plaît اللي عندها هاد يا سي بون دونك لو عندها هاد الحس s'il vous plaît. Donc maintenant on va créer un tableau. هذا شحال فيه من لين وشحال فيه من كولون. دونك فيه 4 لين. 3 كون 4 كولون فيه 4 كولون. من فوق. دونك فيه 4 لين et فيه 4 كولون. نجي نديسيني ان طابلو ديريكت نورمال. نجي لهنايا ها هم 4 لين et 4 كولون. طيب ومن بعد نحكمو شاك شو اسمها هذيك قلت لها سيلول شاك سيلول ونسقموها وحدها. لو بروميير شوفوا شو يقولنا جون إلي باغي وين نروح انايا جون عندنا شوفوا قبل باش نفهمكم ابري عندنا لو بروميير la première ligne complète عندنا la première colonne et la dernière plutôt la première colonne et la dernière colonne يجيو باري et la ligne au milieu elle est supprimée. كيفاش نجي ندير نروح لهنايا ما نروحش للديسبوزيسيون نو نروح للكرياسيون نحط لو كورسوس تاعي في الطابلو ونروح للكرياسيون. ابري هنا في كرياسيون نستعمل انا هنا بوردور ماشي هنا سيل دو طابلو لا نستعمل انا هنا بوردور تاعي. داكا نجي نقول لكم نعم هنا عندنا اون سول لين ونجي نديسيني لهنا يعطيني هاد لو بانسو الا يكون عندكم هاد لو بانسو ونجي je vais faire ça. simplement la couleur. نعم دقيقة برك نحوس ديسيني انت ملي لقيتي هذاك لو بانسو مدام تروحي انسيرسيون طابلو وتانسيريه من هنايا. درتو له طابلو راني في كرياسيون باش نلقى هذاك تروحي كرياسيون وعندك لهنا وين عندنا بوردور داكور وي نروحو لهنا نسيليكسيونيو اون سول لين ابري نجيو لهنا نديسينيو. صافي صح ميرسي. شنو يعطيني لا مان me donne pas la main فهمتش علاش ما مانو attendez on va voir. نقدرش نديروها ديريكت مادام كيفاش ديرها ديريكت كما تجي كاس ديريكت مقسوم بلا ما نرسمو دي فوا سي انا واش درت باش درتها بلا ما يعطيني البانسو شغل درتها ديريكتومون سيليكسيونيت لا سيلول وحدها برك ودرت كرياسيون درت هذاك واسمو جا وحدهم شغل بلا ما نكتبو انا كي تا سيليكسيوني ورحتي لهنايا وي كرياسيون مادام بوردور تروحي ديري لا non oui je sais هذا تروحوا ديروه من non mais je veux pas de ça genre je vais vous montrer comment dessiner mais واش يدوني لا ما علاش صعيبة مادام non c'est pas صعيبة بالعكس c'est facile à faire donc خير ملي تسيليكسيوني معليش on va faire comme a dit votre camarade تحطوا le cursus تاعكم في la cellule après تروحوا وين عندكم bordure et vous utilisez حط le cursus في اسمه et après je vais choisir bordure نخير la bordure كيما مدها لي هو. D'accord. لهنا هادي
on doit la supprimer. On doit avoir une gamme. Maintenant, on va faire ça. Monsieur, aucune bordure. On va supprimer l'espacement à gauche. D'accord? Ou là, des fois, carrément, ما نسوبريميش واش نجي ندير. نجي ندير هذا مع هذا. ما نسوبريميش هذاك ليسباس باسكو كان سوبريمي ليسباس يقعدوا دو سيلول ديفيرونت. واش ندير؟ ديسبوزيسيون fusionner. D'accord? Ouais. Est-ce que c'est clair jusque-là? Après, nous avons la dernière. La dernière complète, نجي نفيزيونيهم كامل كيما راهم. ندير fusionner. D'accord? هاو تولي عندي une seule ligne. Après, عندنا في هادية. Oui, في هاد لا كاز اللي من الفوق. عندنا double ligne. D'accord? نروح création. On sélectionne في bordure double ligne. D'accord? هنا إذا ما عندكمش تروحوا تسيليكسيونيوها من هنايا. Bordure et trame. Et je vais choisir double ligne. وين نحطها وين راني حابة أنا. Exactement où je vais la mettre. من التحت. D'accord? Et je vais mettre OK. Ah non, غلط. Simplement في la cellule هذه. D'accord? Bordure. نديرها من التحت برك. D'accord? راحت لي كامل les autres. Des fois يجهلك. On doit faire un encadrement normal. D'accord? Après, ندير personnaliser. نجي ندير ligne double ونسيليكسيونيها من التحت. D'accord? Est-ce que c'est clair? Est-ce que c'est clair? C'est clair ou non? Oui, c'est clair. Oui. Après, la même chose, il faut simplement sélectionner. نقعد ندير un double clic بالكورسوس ديالي. نعاود نروح bordure. Et je vais sélectionner directement. Normalement, هنا يعطيني la main. لا حول ولا قوة إلا بالله. Enfin. خرجت. D'accord? Je sélectionne ونجي نعطيلو simplement وين راني حابة نشونجيها. Est-ce que c'est clair? نجي نحط لهنا double bordure. Est-ce que c'est clair? Maintenant, la dernière. هنايا عندكم zigzag. نجي لهنا je vais changer. نبدل simplement. Je vais changer le style ديالي. نحوس على وين يكون عندنا alignement zigzag. ونجي نحطو لهنا. هذا ما كان. Est-ce que c'est clair? Oui, madame. Oui. مدام عندك تعاودي. نعاود كلش. نو مدام هذيك تاع الوسط. كيفاش تاع الورد؟ تاع الوسط مدام. هذه تاع هنا d'accord. Oui. Donc شوفوا هنا في les bordures عندنا deux façons de les faire. Soit directement نجي ندير un double clic. نسيليكسيونيها نروح création. Après je vais choisir bordure ونخير لهنايا نروح نكليكي على personnaliser ونحوس par exemple doubler. وين راني حابه ندير دوبلي هو دوبلي قال لي ديريها من تحت ونجي نعطي له دوبلي من تحت ونقول له اوكي. ولا كاريمون نجي لهنا نحوس هنايا نحي هاد لا سيليكسيون نجي لهنايا توجور هنا سي لين دوبلي نعطي له هنا لين دوبلي ويعطيني غير نسيليكسيونيها يعطيني هاد لو بانسو
ونجي sélectionner la ligne اللي حابة نموديفيها le tri la ligne اللي حابة نموديفيها. après هنا قال لي زيكزاك، نجي نحوس هنا على الزيكزاك، هذا هو الزيكزاك ونجي نحط له هنا زيكزاك. قال لي نو، قال لي اعطيني هاد الفورمه، نجي نديرو. il suffit simplement de le sélectionner. non مش حيعطيه لي تاني. d'accord. est-ce que c'est clair? est-ce que c'est clair? Oui, Oui, madame. madame, merci. يقدر attendez يقدر يقول لكم insérer une équation à l'intérieur du tableau. كيفاش حنديروا ليه؟ نروحوا insertion équation oui équation هي équation وتخرج لي داخل لو تابلو ونخدمها complète. c'est bon? vous avez compris? sûr? Oui. donc s'il vous plaît essayez de refaire le TP وحدكم عاودوا يديكم. si vous avez حصلتوا vous avez des questions donc vous me contactez.